مهرباني. فقير جاويد لکي جو 500 روپيا انعام. بل ٿي ويو 5000 روپيا. آهي نه 500 بل رکيائين، اڃا ٻيو ڇا آهي؟ شيزاد ملاح جا 500 روپيا. ادا شيدا ملاح جا 500 روپيا. گهڻو ٿيو؟ 4000 نه غلام نبي توڏا گهڻا؟ پوڙهي ملاح جا 500. اهي ڏيندا. هاء ملا اچار جا قرب جي منهنجي امير کي مونکي 200 روپيا انعام موڪلي. ملا اچار جا قرب. هوشيار. شيدي غلام نبي انٽرنيشنل پهلوان، عوام جي دلين تي راڄ ڪندڙ پهلوان غلام نبي شيدي، ٺٽي ضلعي جو نڪ، ٺٽي ضلعي جو شان، ٺٽي ضلعي جو ڪمان غلام نبي شيدي ۽ منير ملاح. منير ملاح باغ جي ايوارڊ جي پهلوان آ. هن سال 5 لک گورنمينٽ جو ايوارڊ کڻي آيو آ. سڄي سنڌ جا مل اٿس. اڄ شيديء تان پئجي ويو آ. شيدي، غلام نبي شيدي ۽ منير ملاح 6000 رپيا انعام آهن جو ابا غلام نبي. ابا غلام نبي ڪپت ڪري پيو. ابا غلام نبي تون صدر آهين جي ائين ڪندين ته پوء واجه صدر اسان توکي چونڊيو آهي. غلام نبي ڪپت به ڪري ڪندو آهي نسي وري ان کي پنهنجا معنيٰ گلي تي ڌڪ ڏنو آهي تون ڇا جو صدر آهين؟ غلط آ نه صدر آهي سڄي سنڌ جو. دوستو قسم خدا جو ان مونکي زور هنيو منهنجي جيل مان 300 ڇڪا نڪتا. نه مون چيو نه ڪنڌ ۾ هٿ وجهڻ منهنجي ننڍي هوندي جي عادت مون چيو چيڪ ڪريان آئون ڄاڻان ٿو حسين. اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن. گل محمد صافي جا 500 رپيا. چاچا عثمان. چاچا عبدالله موٽياڻي جيڪو هميشه شائقي تي دل رکندو 500 شيخ ترابي تي ان جو به نذرانو ضرور. تاڙي لڳي چاچا تاڙي لڳي. چاچا پوڙهي ملاح جا 500 رپيا ٿي ويا 4000. او لالا او لالا 500 رڳو ڪٿو جا ري 500 نڪالو. 4000 ٿي ويا 500 اڃا هتان اچي پيو. غلام رسول عرف منا ڪاتيار اسان جو ڀاء آهي. هن مرشد شيخ ترابي کي جيترو ڏيندا اوهان جي روزي رزق ۾ برڪت پوندي. هي الله جي ولي جو ميلو آهي. هتي ڏيندا کٽندا ئي ڪونه. پر رڳو مون کي دعا ڪريو وڏي شيء مٿي ڦٿل آهيان. واه واه. انٽرنيشنل ملهه منير ملهه جيڪو ايوارڊ کڻي آيو 5 لک تازو تازو بٽشاهه جو ڪئين ايوارڊ کنيا هن باقاعده نسلي پهلوان عوام جي دلين تي راڄ ڪندڙ پهلوان غلام نبي شيدي هو جنهن جو مقابلو آهي شيدي به شيدي آهي ملهه به ملهه آهي. ٽن ٽنا ٽن مقابلو آهي. چاچا عبدالله قرب جي مون کي 200 رپيا انعام ڏني، سندس قرب مهربانيون. سلطان ساگر جا قرب جنهن مون کي سومار کي 1000 رپيا مون کي 500 رپيا انعام موڪلي ۽ سائين حنيف شيخ جا قرب جنهن مون کي انعام موڪلي، علي غلام پالاري جا قرب، اياز جوکيو جمعدار ۽ عطا باباڻي جا به قرب، هوشيار شيدي جن مون کي 200 رپيا انعام ڏني، شيدي غلام نبي. پير وارن جيڪو تازو ڀٽ شاهه جو ايوارڊ کڻي آيو آهي ۽ ڀٽ شاهه اسان جي لاء ائين هوندو آهي جيئن ڪرڪيٽ جو ورلڊ ڪپ هوندو آهي پنجن سالن ۾ ائين اسان لاء ڀٽ شاهه جو ميلو 12 مهيني ۾ ملن جي لاء ورلڊ ڪپ هوندو جيڪو به انعام کڻندو آهي 5 لک رپيا انعام هوندي ڀٽ شاهه جي گورنمينٽ جي طرفان جيڪو کڻندو اهو ايوارڊ پهلوان آهي. بابا هٿ هڻڻ ڏيندو نه لازمي هاڻ هي هيڏي ساري پهلوان لاء وڙهيو پيو داء ته وٺندو نه. بابا تون. هٿ ملا، هٿ هڻي نه. 500 رپيا انعام. پوڙهي ملهايو حبيب الله ٻارڻ هل روشن سو حبيب الله ٻارڻ. حبيب الله ٻارڻ، لالا حليم پٺاڻ، هي صبح مان تي ڀلا ڀلا پهلوان ايندا ۽ هي ۽ هيڏانهن ڀلو مونکان رپيٽر شيدي سان پنجابي وڏي ناجائزي ڪري ويو آ پر اهڙي ڪا به ڳالهه ڪونهي. اڙي پٺاڻ پٺاڻ سائين شڪي پهلوان هل تي آئون هجان ڇڏ. ابا منير ملاح مونکي خبر تون ڀٽائي قلندر جا ايوارڊ کڻي آئي آهين پر ڌڪ جي ڪار ملاح صاحب رعايت متان ڪرين توکي هن درگاهه جو قسم اسان شيدي ڪڏهن ڪنهن کان ڪونه ڪڍيا آهيون. اوهان هن هلي ڇا ڳالهايان اوهان کي ڇا ڏاڍو دسيو آهيان سائين هيڏو ڪرونا جو مريض دسيو اها انعام ڏيو ڪاشف جوکي کي هيڏا هٿ پئجي ويا لالا عليم خان پٺاڻ لالا عليم خان پٺاڻ ۽ حبيب الله ٻارڻ لالا عليم خان پٺاڻ، حبيب الله ٻارڻ، هاڻ اچي آ پهلوان موجود ميدان تي، هاڻ اچي آ مل ميدان تي. هاء هاء ڪاشف ڪاشف هو ڪونه وڙهيو ڇا؟ ها ڀاء. منهنجي چاچي جا پٽ آ. هو هن سان ته ڪو پهلوان وڙهي ڪاشف اسان واري سان. اسان وارو ڪاشف جيڪو سو مطلب ڪپڙا وجهو پيو وڃي. واه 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 ڪاشف جو ڪيا واه ڀڄي ويندين جاني شيخ کي واه جو ڪيا واه منير گل منير. دوستو ضلعي ٺٽي جا ماڻهو سيد کي 700 روپيا. ابا هاڻي اها مھل ٿئي پوء شيرو ۽ منير ميدان تي اچن. بابا ميدان تي ٽائيم ڪونهي شيرو هيڏا هيڏا ڪندا مھل. ابا سيد کي ايترو انعام رکو ايترو انعام رکو پنهنجي ضلعي جي عزت جو مسئلو آ جي پنجابي کي خبر پئي ته سيد جو چاهڻ وارو آ باقي جي هزارن جي تعداد ۾ تاڙي لڳي آ شاھ جي لاء. هڙ هي پٺاڻ هڙ لالا لالا. لالا لالا مارو ڇوڙو لالا مارو ڇوڙو مارو ڇوڙو اري لالا شريف ہے لالا شريف ہے یہ مارتا نہیں ہے میں سیدھی ہوتا مسجد میں بھی نہیں چھوڑتا۔ دوستو لالے کے سلام جے دھک منصور ۽ وسيم خان جوکيو ۽ لالا محمد جوکيو اداڪار ڊرامو سانجهي آ باقاعدي وڏي پيماني ابا ڇورا تان هٽو دوستو گادي نشين سان منهنجي اپيل آ ته سيد تي هر قوم سئو 200 سائين وٺندو اچ به وزير جاڙو جوکيو 1000 رپيا پر هن لالا حليم پٺاڻ تي انعام رکو گادي نشينن کي چيو لالا جي وڃو وٺي اچ وڃ سائين غلام. جي لاء هي اسان جو ليڊر پڙهيو لکيو پهلوان آ جنهن تي پنجابي. دل رکايون ٿا. ابا شيدي ڪو قسم خدا the قسم 300 مل ملي هي باقي ايا شاھ مان نه وڙهاوڻا ته 15,000 دل رکي مان وڙهسانس باقي ايا ڪونه وڙهسان. ابا ڪا ڳالهه ڪونهي جيڪو سيد ذات کي مڃي ٿو هٿ مٿي کڻي 15هين صدي ۾ سيد. ايندو تاڙي لڳي ان ملاح جي لاء. اهي وڏا ڌڪ لڳان ۽ اڄ ملم گهٽن هن ها هتان ملم گهٽن رپيٽر شيدي کي ايترو انعام ڏيو ۽ ان بلوچ کي جهڙو اهي ڪريو ئي ڪونهي اوهان جي ابا رپيٽر اٿي بابا. اها ڀلي روشن واري گري به ٿي. هي هونئن ئي ڪڏهن ڌسئي يار. هن کي مڙئي ضد پورو ڪرائي. ابا اهي رپيٽر. ابا بلوچ کي هيڏانهن وٺي اچ رپيٽر اٿي. روشن جوکيو رزاق شيدي شيدي مل پوئين مقابلا ابا ابا اڳيان رش ڇڏيو روشن جوکيو 5000 رپيا انعام منير ملاح ۽ 6000 رپيا منير ملاح 5.5 ۽ هاڻي پهتو يار محمد جوکيو. هوشيار هوشيار شيدي هوشيار شيدي. گهڻو ڀڄڻ جي ڪوشش ڪئي پر شيدي ڪونه پتو. ابا الله وڪري. پهلوان لڳي ويو نه ٿورو به هلڪو هجي ته ڪلٽي ڪري وجهانس. پر اوهان کي نه درگاهه شيخ ترابي جو قسم ملاح جو قدر ڪريو. تاڙي لڳي ملاح جي لاء. هيڏا سائين اياز شاھ جا دوست ٻار. هلي ٿي ملن پيا سائين پر سائين توکي دوست پريان سڏ. شيدي شيدي ۽ پنجابي سنڌ ۽ پنجاب جو مان سائين بابا تون هن شيدي کي پهرين سمجهاء سائين سائين پهرين رپيٽر ۽ مل ڪراء پوء ملڻ وڃ شيدي منهنجو پريشان. ڇڏ اڙي سائين سائين تون سندرو تاري لڳي اياز شاهه مقابلو ڪندو تاري لڳي ملائي جي اياز شاهه مقابلو ڪندو سائين تون سندرو ڪر هن واري ناجائزي ڪئي آهي ملتاني. اسين پيا سوچيون ته اسين هنن جا ميزبان آهيون ۽ هنن جي مهمان نوازي ڪريون، هنن جو قدر ڪريون، پر به هاڻي جي مهمان اهڙا هوندا ته پوء ميزبان به اهڙا ئي ٿيندا. فرزند جيڪو منهنجو استاد هو، الله سين ان کي جنت الفردوس ۾ اعليٰ مقام نصيب فرمائي. هي منهنجي استاد جو فرزند آهي، پهلوان رپيٽر شيدي. ڏسون ٿا ڇا ٿو ٿئي، مقابلو انتهائي سخت، تمام بهترين پهلوان. هوشيار ٿيجي رپيٽر. ڳالهه ٻڌ سائين، رپيٽر کي هٿ هڻان. ها شيرو دادا وڻائي ٿو ڦري اچي. رپيٽر کي هٿ هڻان، تنهنجي استاد جو شاگرد آ. پاڻ سڀ رحيم بخش شيدي جا شاگرد آهيون ۽ اوهان کي نه درگاهه شيخ تراب جو قسم آ نه ملاح کي انعام ڏيو. ابا سيد ڇا لاء نه سائين سيد اسان جي سر جا سائين 15 صدي ۾ سيد ۽ قرآن وتو تون پنجابي کي. اڙي چاچا عبدالله جتو تون ڪري ويو آهين پر تنهنجو ساهه مون تي کرو آهي پر 50 اڃا ٿي اڃا 50 اڃا 50 ماڻهو ٻڌن پيا چاچا عبدالله اڃا 50 رهي ويا دوستو اوهان کي آئون قسم ٿو ڏيان ته منير ملاح اهو پهلوان آهي جيڪو پوري سنڌ جو رضابا ڪري هلڪو اتبا پهلوان. دوستو منير ملاح پوري سنڌ ۾ مڃيل پهلوان. اوهان کي آئون ان درگاهه جو قسم ٿو ڏيان جنهن وٽ آهي اهو ان ملاح جو قدر ڪري پنهنجي عزت سائين. دوستن سان اپيل آهي ته منير ملاح تمام بهترين پهلوان آهي ۽ پاڻ وٽ مهمان ٿي آيو آهي. آئون توهان سڀنن سان اپيل ڪريان ٿو ته دل کولي منير ملاح کي انعام ڏيو تاڪه پنهنجي ضلعي جي ڳالهه ٻي جڳهه تي ڀلي ڇو جو ٺٽو ضلعو هميشه ميزبان رهيو آهي ملاکڙي جي حوالي سان هر ٻارهين پهلوان کي باقاعده انعام. هوشيار انعام ڏيو منير ملاح کي باقاعده دل کولي انعام ڏيو اهڙو پهلوان پهريون چڪر اسان جي سنڌ ۾ ۽ ٺٽي ضلعي. جي ۽ منير ملاح تي سيٺ عباس واپاريء جا. اڙي 1000 رپيا 500 رکندو ئي ڪونهي يار 1000 رکندو اوهين منهنجا 500 کائو. بابا اسان تو جا 500 ڇا ڇالا کائون 500 500 نه ڪو مرغي ٻوٽي ڪونهي اسين کائون ٿا. 2000 رپيا سيٺ عباس پاڻهي وٺندس. پر پاڻ ۾ ڄاڻ پاڻ اهي ڏينداسين. 1000 رپيا سيٺ عباس واپاري جا 500 1000 چين 500 پاڻ غلام نبي پاڻ ۾ ڄاڻن ۽ 500 رپيا لالا عليم خان پٺاڻ تي ۽ بل سڄو هن وٽ يار محمد وٽ گل محمد تي آهن 500 رپيا. ها اهي پاڻ ۾ ڄاڻن باقي جيڪا تو وٽ گهڻا 4000 رپيا 4500 رپيا. 500 رپيا ابو بڪر خاصخيلي. 5000 رپيا هيڏا چاچا يار محمد وٺن ۽ ٻين کان پاڻ غلام نبي وٺندو. هوشيار زبردست مقابلو مزي وارو مقابلو منير ملاح انٽرنيشنل پهلوان. هوشيار اتي به آهن ٽن ٽنا ٽن مقابلو مزي وارو مقابلو زبردست مقابلو شيدي ۽ منير ملاح باقاعده شيدي خانداني پهلوان آهن مڃيل پهلوان آهن منير ملاح منير ملاح قداور پهلوان نوجوان پهلوان ايوارڊي پهلوان باقاعده ملهه ۽ باقاعده ايتري انعام ماڻهن ڏني خوش ٿي ويو هليو. هوشيار غلام نبي شيدي ۽ منير ملاح هٿ پئجي آ مل پوء مقابلو سخت. 5500 رپيا انعام غلام نبي شيدي ۽ منير ملاح. منير ملاح بل صدر وٽ موجود آ. منير ملاح ۽ غلام نبي شيدي مل پوئين مقابلو 5500 رپيا انعام هن جوڙي تي. ٽن ٽناٽن جو مقابلو مزي وارو مقابلو دلچسپ مقابلو منير ملاح. واھ واھ سائين اياز شاھ باقاعدي بل جا پئسا به جمع ڪري مل وڙهڻ کان اڳ ۾ سيد جو ماڻهن ايترو قدر ڪيو آ قرب ماڻهن جا جن اسان جي پهلوان ۽ سائين جو قدر ڪيو. غلام نبي شيدي. قرب مهربانيون مقبول سالار جون. ادا مقبول سالار. ميدان تي موجود 6000 روپيا انعام غلام نبي ايٽن ۽ تمام سلطان ساگر جيڪو ڪافي دير کان موجود آهي جنهن مون کي 500 روپيا انعام موڪلي سومار بڪيري کي 1000 روپيا انعام ڏني سندس قرب مهرباني ابا هي ڇا پيو کڻي هير ئي کڻي پيو صبر ته ڪر معروف مورو. واه واه غلام نبي شيدي منير ملاح. ڪشف جوکيو تائين رو وڃي وڃ وڃ ٺهيو بس. ابا تون انهن ۾ نه سيڙ ته ٽيم ڪونهي. ابا هليا ٽول ڏي ٽول ڏي وڃ بابا. واه واه نوٽ ڏئي ڇڏ. مهربانيون ڪرڻ وارن چڙهڻ وارن جون مونکي ڏين پيا. مهربانيون ڪرڻ وارا چڙهڻ وارا پهلوان مونکي انعام ڏين پيا. عزت آهي ايترو امائونٽ پنجابي ٿوري دير ۾ تون رڳو ٻڌندين 15,000 رپيا مٿي ويندا تنهنجي ڳوئي ڦاٽندي. نه هوشيار جي سائين جلدي ڦري جا. تاڙي لڳي شيرو جوکيي جي. شيرو جوکيي جو نالو آهي 120 تي هلڻ وارو. ابا سائين کي ايترا ڏيو پنجابي کي خبر پئي ته سيد صاحب سان ماڻهو پيار ٿا ڪن تاڙي لڳي. ههڙي هي سائين اياز شاهه تي بل رکو. او ٺٽي وارا حليم پٺاڻ جو قدر ڪريو ۽ اياز شاهه تي بل رکو. ههڙي ملاح ۽ ملاح جو دل کولي قدر ڪريو. منير ملاح جنهن ڀٽائي تي 5 لک رپيا انعام حاصل ڪيو جيڪو پوري سنڌ ۾ جنهن جو نالو پوري سنڌ جو رستم آ ته اهو منير ملاح آ. آئون قسم کڻي ڳالهه ٿو ڪريان جيڪو بي مثال پهلوان منير ملاح. هاڻي گل منير هڻيس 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 ڪري هي پاچن کي ڄڻو تڪيندو سويري لوڙيندو پپا ڪيا ٿو ماري the تاري لڳي چوڪي جي لاء. ۽ دوستو اياز شاھ تي دل رکو ڀلا گهڻو ڪير به نه ڀڄي تاڙي وڃي سيد جي مدد ضروري ٿيندي پنجابي سان ڀلي رات جا 8 ٿي وڃن. گل منير جوکيو شيرو شيرو ۽ گل منير جوکيو زبردستي مقابلو. ڪاوش نمائندو اقبال ميمڻ جتي به هجي عرض هيڏانهن سنگت گهرائي رهيس گل محمد سومرو گهرائي رهيو هوس. خاموش جو نمائندو اقبال ميمڻ هن حبيب الله ٻارن ڀائي ملوڪ ويو سائين قاضي نشين کي منهنجي اپيل ته هن کي به انعام ڏين هوشيار زبردست مقابلو آهي آهي ڪاشف ڪاشف هو ڪونه وڙهيو آهي ڇا؟ ها ڀاء منهنجي چاچي جا پٽ آ. هو هن سان ته ڪو پهلوان وڙهي ڪاشف اسان واري سان. اسان وارو ڪاشف جيڪو سو مطلب ڪپڙا وجهو پيو وڃي. واه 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 ڪاشف جو ڪيا واه ڀڄي ويندي جاني شيخ کي واه جو ڪيا واه منير گل منير. دوستو ضلعي ٺٽي جا ماڻهو سيد کي 700 روپيا. شيد ۽ منير ملاح. هوشيار باقاعدي باقاعدي جهڙو ڀٽ شاهه جو ميلو لڳو پيو آهي باقاعدي ايترا ماڻهو پهتا آهن تمام قرب جيڪا به خورشيد جي ميلي تي آيا آهن ننڍي وڏي غريب امير سڀني جا ٿورا هوشيار. امر ڪلو ڳڻ ٻڌاء نه اسين ايڏين جو تنهنجو نصيب ڪونهي ان ۾ هو به آهي جيڪو دس ايندو ان جو آهي. زبردست مقابلو مزي وارو مقابلو ٽن ٽنا ٽن مقابلو منير ملاح ۽ غلام نبي شيدي مل پوئين مقابلو سخت. زبردست سائين سائين هاڻ اچ ميدان تي اچ نه ماڻهو بل رکيو ته ٽيم پوء پئي ڏسنداسين انهن کي ها اهڙو ٻڌاء. ڪرسيء تي ويٺو آهيان. منير ملاح لالا عليم خان پٺاڻ باقاعده ملو آخري ملون ڏسڻ وٽان ملون تمام مزي واريون ملون انعام ڏيو گل منير جوکيو کي ويرو شيرو جوکيا ٽن ٽناٽن مقابلو اهو اٿئي شاهه اياز شاهه تعليم يافته پهلوان لکڻ پڙهڻ پهلوان بي تاج بادشاهه پهلوان سهڻو سائين بابا ويرو بابا وڊيو وارا ٽي وي وارا وئي ڀريو بابا ٽن ٽناٽن مقابلو ماڻهو پئسا ڀرين وري اهو سائين مٿان ڏاڦي مٿان پوڇي پئسا ڏاڦي. سنڌ حڪومت کي کپي ته سنڌ سارا ڊيوٽي ٽائين ڊيوٽي ڏئي رهيا آهن تمام سٺي نموني سان ٿورا سڄي ميلي کي سنڀالين پيا هوشيار هوشيار سائين اياز شاهه ۽ حسين مهر اها ڪير به وڃي نه ايڏا منير منير ملاح ۽ لالا حليم خان پٺاڻ جو مقابلو ڪانٽي يا ملن آخري مقابلا زبردست مقابلا هٿ پنهنجي اسان اياز شاهه ۽ حسنين ماهر سنڌ ۽ پنجاب جو مقابلو ٽن ٽناٽن مقابلو زبردست مقابلو. سيد مرشد بيٺو هيڏانهن اچو هيڏانهن اچو هيڏانهن اچو هيڏانهن اچو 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 سيد مرشد بيٺو باقاعده پنهنجي ملڪ سنڌي جو پراڪا مطلب سائين کي انعام ڏنو اچو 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 انعام ڏئي وڃو سيد کي انعام ڏئي وڃو. جو ٿيو نه مل وڙهيا پيا تنهن ۾ ڇا آهي مل وڙهڻ ۾ ڇا آهي پي پٽ وڙهيو وڃي اسين وڙهيو وڃون پي پٽ پاڻ ۾ جيڪو هيٺان اچي هڻ هوشيار مل به جهڙو ٿوري مل شوق ٻئي جوکيا گل منير جوکيو ضد ۾ وڙهي ويا واه واه منير ملاح انعام ڏيو منير ملاح کي زبردست پيو مريو مريو گل منير تي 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 جهڙو ڦئي جو ڪاٺ ٽٽو اڙي ڇڏي ڏنائينس اڙي وڃ وڃ. ملاح، پنير ملاح، تنهنجي ڪنڌ جي ڪمائيء مان هر پنڌ تي. ان کي نسلي پهلوان کي ٻج جي پهلوان کي اڄ باغ تي پنجاب واري ٻئي مل ٺپ ٻوڙي وڌو. ها ايندو ته مون کي خبر تون ڪونه ڇڏيندين، آئون توکي 16 سالن کان سڃاڻان. اهو ٿئي اسان جو تمام ڀلي مان ڀلو دوست علي گل. ۽ باقاعدي حسنين 15,000 چيا پر 16 ٿي ويا، 400 مٿي اهي مون کي ڏنو. اوهان نام سر جا ايڏا نڙي منهنجي پئجي وئي، واهه ري واهه، مون کي ڇو ڏنو؟ ڌڪ ٿا کائين ته ڇا آهي؟